ማቴዎስ ምዕራፍ 26 ንኢየሱስ ከقتلዎ ከም ዝተማኸሩ ቁጥሪ 1 ኮነ ድማ ኢየሱስ እዚ ነገር ዝኩሉ ምስ ወደየ ደቂ መዛሙርቱ በሎም ድሕሪ 2 መዓልቲ ፋሲጋ ምዃኑ ትፈልጡ ኣለኹም ንወዲ ሰብ ድማ ክስቀል ንህዛብ ኣሕሊፎም ክህብዎ እዮም ሽዑ ሊቃውንቲ ካህናትን ጸሓፍትን ዓበይቲ ህዝብን ኣብ ኣዳራሽ ቀያፋ ዝበሃል ሊቀ ካህናት ተኣከቡ ንኢየሱስ ብተንኰል ክሕዝዎን ክقتلዎን ድማ ተማኸሩ ግናኸ ኣብ ህዝቢ ጋሮም እንትከይትንስእሲ ብበዓል ኣይኹን በሉ ኢየሱስ ኣብ ቢታንያ ሽቶ ከም ዝተቐብዐ ቁጥሪ 6 ኢየሱስ ኣብ ቢታንያ ቤት ስምዖን እቲ ለምጻም ከሎ ሓንቲ ሰበይቲ ክቡር ቅዱይ ቅብኢ ዝመለ ብልቃጥ ሒዛ ናብኡ መጸት ኣብ ማዕዲ ተቐሚጡ ከሎ ድማ ኣብ ርእሱ ኣፍሰሰቶ ደቂ መዛሙርቱ ዝሪኦም እዚ ክንድዚ ዝኣክል ጥፍኣት ከምንታይ እዩ ንብዙሕ ተሸይጡስ ንድኻታት ግዳም ተዋሃበ ነይሩ ኢሎም ተናደዱ ኢየሱስ ግና ፈሊጡ በሎም እዛ ሰበይቲ ጽቡቕ ግብሪ ጌራትለይ ኣላ እሞ ስለምንታይ ተጉሂዋ ኣለኹም ድኻታት ሲ ኩሉ ግዜ ምሳኻትኩም እዮም ኣነ ግና ኩሉ ግዜ ምሳኻትኩም ኣይነብርን እዚ ኣብ ርእሰይ ዘፍሰሰቶ ቅዱይ ቅብኢ ግና ንምቕባረይ ተተዳልወኒ እያ ዝገበረቶ እዚ ወንጌል እዚ ኣብ ተሰብኮ ዘበለ ኣብ ኩሉ ዓለም እዚ ንሳ ዝገበረቶ ንመዘከሪያ ከም ዝንገር ብሓቂ ይብለኩም ኣለኹ ይሁዳ ኢየሱስ ክሸጦ ከም ዝተዋዓለ ቁጥሪ 14 ሽዑ ካብቶም 12 ሓደ ይሁዳ ኣስቆሮታዊ ዝበሃል ናብ ሊቃውንቲ ካህናት ከይዱ ኣነ ንኣኻትኩም ኣሕሊፈ ክህቦስ እንታይ ትውውን ይበሎም ሳቶም 30 ቅርሺ መዘኑሉ ካብኡ ሒዙ ኣሕሊፉ ክህቦ ሙሹእ ግዜ ይደሊ ነበረ ኢየሱስ ምስ ደቂ መዛሙርቱ ድራር ፋሲካ ከም ዝበልዐ ቁጥሪ 17 በተቀዳሚት መዓልቲ በዓል ቅጫ እቶም ደቂ መዛሙርቲ ናብ ኢየሱስ መጽኦም ገንሸል ፋሲካ ክትበልዕስ ኣበይ ከነዳልወልካ ትደሊ በልዎ ንሱ ድማ በለ ናብ ከተማ ናብ እከለ ኪዱ እሞ ግዜ ይቀረበት ንሱ ደቂ መዛሙርተይ ከፋሲጋ ኣበኻ ክፋስግ ይብል ኣሎ መምህር በልዎ እቶም ደቂ መዛሙርቲ ድማ ኢየሱስ ከም ዝኣዘዞም ገበሩ ገንሸል ፋሲጋውን ኣዳለው ምስ መሲሕ ምስቶም 12 ደቂ መዛሙርቲ ኣብ ማዕዲ ተቐመጠ ክበልዑ ከለዉ ካብኻትኩም ሓደ ከም ዘትሕዘኒ ብሓቂ ይብለኩም ኣለኹ በሎም ንሳቶም ከዓ ብዙሕ ጎሃዩ በብሓደውን ጎይታይ ኣነ ደኾን እኸውን ክብሉ ጀመሩ መሊሱ በሎም እቲ ኢዱ ምሳይ ኣብ ጻሕሊ ዘጥልቕ ንሱ እዩ ዘትሕዘኒ ወዲ ሰብሲ ከምቲ ተጻሕፈሉ ይኸይድ ግናኸ ነቲ ወዲ ሰብ ብኡ ዝተሓዝ ሰብኣይ ወይልኡ እቲ ሰብኣይ እትስ እንተዘይውለድ ምሕሾ ነይሩ እቲ ዘትሕዞ ይሁዳ ድማ መምህር ኣነ ደኾን እየ ኢሉ መለሰ ንሱ ከዓ ንስኻ በልካ በሎ ኢየሱስ ቅዱስ ቁርባን ከም ዝሰርዐ ቁጥሪ 26 ክበልዑ ከለዉ ኢየሱስ እንጌራ ኣልዓለ ባሪኹ ቆሪሱ ነቶም ደቂ መዛሙርቲ ሂብዎም እዚ ስጋይ እዩ ውሰዱ ብልዑ በሎም ጽዋዕ ኣልዒሉ ኣመስጊኑ ድማ ከምዚ እናበለ ሃቦም እዚ ምእንቲ ብዙሓትን ሕድገት ሓጢኣት ዝፈስስ ዘሎ ናይ ሓድሽ ኪዳን ደመይ እዩ እሞ ካብዚ ኩልኩም ስተዩ ድሕሪ ሕጂ ክሳዕታ መዓልቲ እቲኣ ኣብታ መንግስቲ ኣቦይ ምሳኻትኩም ሓድሽ ክሳዕ ዝሰትዮ ካብዚ ፍረ ወይኒ እዚ ከቶ ከምዘይሰቲ እብለኩም ኣለኹ መዝሙር ምስጋና ምስ ዘመሩ ናብ ደብረ ዘይት ደየቡ ኢየሱስ ጴጥሮስ ከም ዝኽዶ ተዛረበ ቁጥሪ 31 ሽዑ ኢየሱስ ንጓሳ እወቕዖ እቲ ናባጊዕ መጓሰ ድማ ፋሒብላ ተጻሒፉ ኣሎ እሞ በዛ ለይቲ እዚኣ ኩልኻትኩም ብኣይ ክትዕንቀፉ ኢኹም ምስተንሳኹ ግና ናብ ገሊላ ክቕድመኩም እየ በሎም ጴጥሮስ ከዓ ኩሎም እኳ ብኣኻ እንተ ተዓንቀፉ ኣነስ ከቶ ኣይ ዕንቀፍን እየ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ በዛ ለይቲ እዚኣ ደርሆ ከይነቀወ 3 ሰዓት ክትክሕደኒ ኢኻ ኢለ ብሓቂ እብለካ ኣለኹ በሎ ጴጥሮስ ምሳኻ ንምማት እንተኾነውን ከቶ ኣይ ክሕደካን እየ በሎ እቶም ደቂ መዛሙርቱ ድማ ኩላቶም ከምኡ በሉ ኢየሱስ ኣብ ጌተሰማኔ ከም ዝጸለየ ቁጥሪ 36 ድሕሪዚ ኢየሱስ ምሳታቶም ጌተሰማኔ ናብ እትበሃል ቦታ ከደ ንደቂ መዛሙርቱ ድማ ናብቲ ከይደ ክሳዕ ዝጽሊ ኣብዚ ተቐመጡ በሎም ንጴጥሮስን ክልቲኦም ደቂ ዘብዴዎስን ተማልአ ክጉህን ክትክዝን ጀመረ ሽዑ ነፍሰይ ክሳዕ ሞት ኣዝያ ጉህያ ኣላ
أبزكنو مسايون حبلهم قرب الحق إلو بقصو تدفئو تسلح بلون أبوي زكال انت خوينس ذات وازي أقابي تحلف كناخان سخاخم الترالي أنبر أنا كم زدليو أيخون نبدك مزامرتو متى دك اسم رخبهم نبيتروس دمع بلو كساعة كندزدو حانت ساعة مسايك تنقحو أيتخولون إيخم نفتنا خيط أتوس نقحون تسأليهم منفس تدالي عالو سقاقنا دخم إيو كم بحدش كالاي ساعة كيدو أبوي إذا كيسة تخوز كحلف زي كال انت خوينس فقاد كايخون يلو تسألي كم بحدش دمع متى عينتم بعزيزو نبرمو دك اسم رخبهم حديقوم كده سالساي كا كم بحدش اتي الوز نبرت صلت صلي شعو نابتم دق مزامرتو مصيو دقيم دقسن عرفون انه تاغزي بصحت ودسب كا اب ايد حتان كتحاز ايو تنسو نخيت اتزت حزني انه قريب الله بلم يسوس بصلاته كم استتحزه قطري 4 شوعتن إذا خزارب كله إنه يهودا كابتم 10 وكلتس حدا متى مسؤول ما قبلك أنتي كهاناتن عبيت هزمن بزحات السب أسيافن أباترن حزم متو اتزت حزوخا اتي أنا زسعمو نسئيو حزو إلو ملكت خبم بوبو نبي يسوس قريبو كميم أمسخا ممهر إلو السعمو يسوس كعركي بمنتاي نجر متأخا بلو شو قريبهم أداوم زرقهم يسوس حزو نو كابتم مس يسوس زنبرو حدا يدو زرقحو سيفو ملحة نباري لك كانت وقيو خا ازنو قارصو شو يسوس بلو سيف زلعلو كلهم بسيفي يطفئو يوم ما نسيف خانا بيتا ملسا بوي ملمانو زي كالني نسو خا كاب 10 وكلت لغيون زبصحو ملاخت حجي سدلي زي كلدو يمسلك كالو كمزت تخون كمز قبوس اتم صحفات داخا كمي إلم يفتصمو شو يسوس نتم هزبي بلوم كم نختاردو أسيافنا باترن حيسكم كتحزوني وطاقم علت بيت مقدس إنا مهاركم سخطكم تقميت أنيري أحاسكمنن إذا كل قناعتم متحفت النبيات من تخفتصمو كوني شعوتم دك مزامرتي كلهم حديقمو هدمو يسوس أبكرمي لك كانت نفرد كم زقاربه قطري 50 شوعتن اتوم يسوس زحازو خا نبتي صحفتنا عبيتنا التأكبلو نب قيافا تلك كهانات وصدو بطرس كأر حقيلو كسع غزالك كهانات صعبو مودعتاو من تقرئون ناوشتاتيو مستمغلاو تقمطه لكاونتن كهاناتن عبيتن بزلوتي وعلان كا يسوس قتلو مسكر حاسوت دليو ايرخون بزحات حاسيوم زمسكرو متيوم كنسمسي حانت اكو ايرخون أمود دعتو أغنى كلتا متيوم بلو زسب أيزي نتاب مقدس أملخ أفسب سلسة معالتك هانت ساقل إيه بلا اتلك أكهانات كا تنسيو زي أتوم بزمسكور الكاس أكوادو أيتم اللسن إخابلو يسوس غنى سق بلا اتلك أكهانات كا رسوس ود أملخ انتهم كاس بتنقرنا بتياو أملخ أمحلك كألو خبلو يسوس كا نسخا كوا بلكا دهرج غنى ود سب أبيمان حيلي تقميت بدمنا السماي كما تسكولو كترئيكم ابلكم علقوا بقلو شعو تلك كهانات كداون تقديدو تتعرفه انه تصرف سماعكم يجيم كأنتاي مسكر يدلينا انتاي كي مسلكم بلا ساتون كأموت يقبو إلى ملسو دحرزي أبقصو طف بلولو دليهم دماغ سأفعوه وكريستوس من إيزور عكا سكيتنا بيلنا نابلو وقعوه كحدت بيتروس قطري 69 بيتروس بغفتا وصاي اوشت تقميتو خلو حنت جرد نسخاون مس يسوس غاليلاوي نيركا اخا نابلت نابو قربت نسو اقمي كلهم ازي تبليو زلخو ايفلطن يلو كحاده عنقص مس وصخا حنت خال رايتو ابو نزلو دما از مس يسوس نازراوي نيريو بلتو نسخا نتسب اي تي ايفلطن يلو كم بحدش كحاده محالون ورم مستنحه اتم دو إلهم زلو نبيتروس نسخا بحقي كباتاتهم إخا زربخاون يفلتك كألو بلو شعو نسو نتسب آيئتي أيفلطون إلو كرقامن كمحل جمره بوبو خا درهو نقوه بيتروس دما نتي يسوس درهو كي نقوه 3 ساعة كتحدني إخا زبولك قال ذكره
ናብ ወጻኢ ከይዱን መሪር ብኽያት በኸየ